تن مان انصاف راڄپر جي رپورٽ شامل ڪنداسين ته آل غريب فائونڊيشن جي چيئرمين رحمدل انسان غلام نبي رمضان مبارڪ جي ڀلاري مهيني ۾ غريب امڙين جي مدد ڪندي عوامي پريس ڪلب پٽيدن ۾ ٽيم سان گڏ رابطو ڪري پنهنجي وس آهر مطابق کائڻ پيئڻ جو راشن عوامي پريس ڪلب پٽيدن تائين پهچايو. انهن امڙين لاء اهو راشن امانت طور اسان جي ٽيم جي حوالي ڪيو ويو جڏهن کان عوامي پريس ڪلب پٽيدن جي ٽيم اها امانت حقدارن جي حوالي ڪندي. درد مند ڪي ڪام آ ڪسي ڊوب تي ڪو اڇال the يه نگاه مست ڪي مستيان يه نگاه مست ڪي مستيان ڪسي بد نصيب پي ڊال the ڪسي درد مند ڪي ڪام آ ڪسي ڊوب تي ڪو اڇال the. ڪسي درد مند ڪي ڪام آ ڪسي ڊوب تي ڪو اڇال the يه نگاه مست ڪي مستيان.